ڈاکٹر صاحب، روچ روزگارے استا یک سوداگرے۔ سوداگر کلکی ءَ نشتگا، خوشحالیں سوداگری ءَ، ہر وڑا برابر ءَ، شریں سوداگری ءَ، اے ملک و پرا ملک آئی کاروبار چلگا۔ سوداگرے یک اصولے ہستا، آ اصول اشا کہ سوداگرا وتی جنینا را گوشتگا کہ ہر وقتے منی واسطہ کہ تو ورگ جوڑ کنے، دو نگن گیشیں جوڑ بکن۔ اے دوئیں نگناں حیرات بکن۔ وقت ہمے وڑا روان بیتہ، شاں چکے بھی است، چک شانی کہ استیں، چو پتا ماتے ہم یکیں چک، شاں شات نبی کارا کسبا بے شر کار نہ بستے۔ چک مال وپسگ و پادایگا پتے زرانی گوازینگا۔ وقت گوزان بیتہ، مرد چو کماش و عاجزا، مرد یکدم تکانسر بو، مرگ کنڈگایا، گڑا وتی جنینا را لوٹتے۔ گوشتے، جنین، نو منی آخری وہدیں، بلے منی گون تو پنت ہمائیں، من مراں رواں، منی نگنا دو نگن، مطلب منی ہمے رزقا چہ ہرچی تو کہ ورگ بنائینے، دو نگن گیشیں بنائین و مردماں حیرات کن۔ سوداگر بزگ وفات بی، جنین انچو کو چیزی مدت گوست، یعنی زر و مال اشتر اتاں، چیز اتاں، درو بہا کناں کتاں، نی زر کٹگایاں۔ چکارا شو گوشتے، ابا پادانی برو کار کن۔ نی تو برو کار روزگاری بکن، اے پتے ہرچ کمائی بیتا، آ نی شتا کٹتا آخری کنڈگانا۔ چک وجہ گپارا گوش نہ داشت۔ پدا چیزی مدتا رند مرد جنین سجے میں زر و مال درو کٹتاں۔ نی جنین کرا شریں ٹپرے، شریں کارے، شریں چیزی ہستا، جنین اے ہوں بہا کتا۔ چک وجہ نسوری جنین آخریا گڈا جنین کرا چیزی کم و زر پشکپ، جنین شو چکار گو ابا چک۔ نی وڑے نے، نی زر ہمیشاں، اے زر چیزے ماہے دو ماہ گیشتر نہ چلاں۔ تو برو کار و ہزمتی بکن۔ مردا ہوں گو کہ من شریں، چکا گو کہ شریں من رواں باریں کار و ہزمتی چاراں۔ کرے چچو زر؟ ماتا گو 7 و 8 کلدار ہا۔ پش کپتگاں ہمیشاں بزیر برو کارے بکن۔ اے وجہ شو بازارا ہمودا شی پت کستیں ما سنگتانی کرا ہمایانی شی منی دل مانگاں کہ ما ادا کارے بکناں۔ آیاں گوشت، چے گوشی؟ من زر گوں انچو۔ آیاں گو ترا تجربہ پیسرا تو کار کتا؟ گوشتی من کار نہ کتا۔ گوشتی چوش نبی۔ ترا کاروبار ہچ تجربہ نہیں۔ کاروبار یک انچیں چیزے کہ آ یک زانتے، یک چیزی پکری لوٹی۔ ما ترا چو وسرا و چون بزیریں؟ اشکیں زراں گوں تو زیرگ نہ بے۔ اشاں وجہ مردارا مکن کو۔ مرد نی پریشانیں، مردم بکاں چے؟ گڑا وجہ مرد ات مات کرا بیا، اشاں منا چو چو جواب داتا۔ ماتا گو دنیا و ہمیں یکیں ہلک نہیں۔ تو سفر کن، دگہ ہلک و دمگی ء برو، شما مزدوری کت نہ کنے، مزدوری کت نہ کنے، دگہ ہلک و دمگی ء برو روزگاری شوہاز۔ گڑا اشیا وجہ فیصلہ کو کہ من درکایاں رواں، من ماتا گوشتی 3 و 4 کلدار بدے منی سفر ء خرچہ۔ ماتا گوشت من وتارا ہر وڑا ٹھیناں، یکی رضانا مشاں دگہ کارے کناں، من وتارا ٹھینت کت کناں، بلے تو اے سجیں زراں ہمیشاں 7 و 8 کلداراں شاں بزیر برو۔ چکا وجہ زر زرتاں، چک درات پہ سفرا۔ شو شو ٹکرے راہا دیر یک منزلی ء چارتی درچکی چیرا کماشے نندوکیں۔ اسپیت گد و اسپیت ریش و اسپیت کلاہ مردے نشتہ۔ اے مرد شو ہمائی کرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ گڑا وت و کماش ہمدا، کماش ہر جسے کماش گو، ما ہوں چو سفرا روگایاں۔ گوشتی، ما ہوں روگایاں، وجہ چیز قصہ ای کتاں، اے وڑ بیتا، اے وڑ بیتا۔ کماش گو، برے من تو ہم سفریں۔ اے گڑا سفرا روان بیتاں، شانی نزدیکی بیت، یکی دومی ء پجاروکی بیت۔ اے کہ پجاروک بیتاں، گڑا ایشی ء کماش ء را گوشت، کماش، منا ہچ تجربہ نی کار ء چیزے، تو کماشیں مردمی ء، انچو وھد و مطلب پٹ تی اسپیت کتگ انت تو وتی زند ء تہا، تو روزگار ء کاروبار ء اصولاں زان ئے، تو چونکاں بیا گوما پارٹنر بو۔ من تو دوئیں ہمکار بئیں، کارے شوہازیں، تئی تجربہ، منی زر، منی جان، من نوجوان آں، من کار کت کناں، تو من صرف شوندات بدے۔ کماشا گوشتے، مرد، تو نوجوانیں مردمی ئے، تئی ہون گرمیں، من گوں تو شنگ کت نہ کناں۔ چے کماش، منا دگہ کس نے۔ وڑے بکن، کماشا گو، مانی گوما، تئی گوما ہما شرطی کار کناں، منی تو سئے گپ زیرے۔ بچک چم روژنا بیتاں، بچکا گو، جی واجہ بگوش، تئی گپاں بگو، شرطاں بگو۔ گوشتی، منی اولی شرط اشیں، من ہر کارے کناں ترا جست کنگی نہیں۔ دومی شرط منی اشیں کہ تو ہر کارے کنے ترا ہرچ کار ساری منار جست کنگی۔ سیمی منی شرط اشیں کہ تو ہرچی کمائیں اشاں نیم منی۔ ما ہرچی کمائیں اشاں نیم تئی۔ بچکا گو واجہ من شرط منظور، اشانی شرط منظور بیتا۔ گڑا اے شتاں شتاں دگہ بادشاہی ہلکیا سر بوتاں ہمودا۔ او کماشا گو گوشتے، نوجوان، تو برو مرچی کسابانی ہمودا منڈیا، ہمودا کہ پس و دلوت بہا بیگایاں، گوک بہا بیگایاں۔ تو برو ہمودا گوکے بزیر و پدا بکشے و کسابی بکن تو۔ بلے گوکا چون زیرے نی گوشدار۔ نی چہ کماش چی گوشی؟ کماشا گو گوشتے، گوک زیرگا تو روئے، تو چدو پیش گوک نہ زرتا، تو سرپد نہ ئے۔ بلے گوک زیرگا کہ تو روئے، تو دی ہم اے دگہ کساب گوشاں، مردا گو کہ منی گوک 2 کلدارے گیں، آ کساب گوشاں، واجہ نیادی گران ایں، مارا کلداری ءَ بدی، تو 2 کلدار ءَ بزیری۔ اگاں مردا گو 3 کلدارے گیں، آیاں گو واجہ کلداری نیما بدیے، تو کہ استیں 3 کلدار ءَ بزیری۔ تو ہمے منی سوجا بزیر۔ مردا واجہ انچو کو مرد شودا گوکار مطلب زرتگ تی۔ دومی کماشا ای گوشتگ تو بہایا کہ روئے، تو بچا آ اگاں کیاسی گوشت مطلب دوہانہ ءَ دیگایاں تو آنائی ءَ بدے۔ مردا واجہ کماش گپ زرتا، مردا شو گوکیں انچو نیادی ہمے وڑا زو کشت۔ اوس جون کو ترنست برابر کو نی آ دگہ مطلب کساب کہ است تاں آ چارانہ ءَ دیگا تا مردا دوہانہ ءَ دا۔ مرد ریٹ کہ جلا چیزی مدت توکا مرد گوشت جیں بہا بیتا ہمے مردمان زرتاں کہ نیادی جل ایں۔ مردم پہ نیادا چکر۔ گڑا واجہ مرد برابر بی، مرد تی گوکار برابر کو شو کماش کرا اشتے، کماش ما مرچی کار کتا منی سیں 2 کلدار من ناپ رستا۔ کماشا گو تئی کار ہمشیں۔ ما حکیمی ہاں۔ ما اے ہلک و دماگاں تراں مردمانی مرچی ما علاج کتا چیزی ٹکری مردمے۔ کماش تو نہ حکیمی ہاں۔ دوا و دارو سرا مردم علاج کتاں، میتگ میتگاں چکر کوکارے کو کہ یک جنینی نادراہی یا یک مردمی بیماریں کہ لاپا گتا ہے کہ دگہ چیزی گتا منی کرا شانی دوا و دارو استاں، کماشا دیاں کو مردم علاج بی، کماشوں کارا لگتا۔ اے مردم ہمے کار کو۔ وہد روان بیتاں، وہد کساب انچو مرد مشہور بی، آ دگہ کسابانی دکان چٹ بند بیت۔ کس آیانی کرا نہ رو، واجہ گوشتی کہ ہرچی کہ ہمے مرد کرا زیر کہ مرد نیاد جل ایں۔ اے شتا بادشاہ کرا۔ اے بادشاہ بیا، تئی ہلکا، ما و تئی ہلک مردمے، درآمدیں مردے اتکا۔ اے درآمدیں مردا مئے سجی کاروبار گرک کتا را داتا۔ ادا سستا دیگائیں، شہ مردم درو وتی نیما برتگاں، ما و اے چکا مئے شدا کشت نی۔ وڑ پیمے بکن۔ بادشاہ واجہ سپاہیاں رادا مردارا لوٹائینت، تے بو بیا۔ سپاہیاں واجہ حکم کتگا، اندگی روچ ترا بادشاہ لوٹگائیں، باندا بیا تو۔ اندگی روچ بی مرد ات، مردا واجہ دگہ اوکے کشت۔ بہا کو برابر کو وتی موڈ سرا شو بادشاہ دیما، بادشاہ بی طبیعت خراب بی، بچا مرد، ترا ما زینے کہ استیں کلو کتا ادا مال لو بیا، تو کہ استیں روچ شپ کتا پیدا کے۔ گوشتی منی واجہیں بادشاہ، دی تی سپاہی اتکگاں، منارا بے ودا کلو داتگے۔ منا گراک استیں، بندوکیں گراکاں منی، ما اے ٹیما کلو داتگے، ما وتی گراکانا گوشت نہ کتا۔ پمشکا ما اتکگاں ایندگی روچا بری گوکار کشتا، مردمانا سجینانا ٹہینتا، نی پہ تو پیداکاں۔ او تئی سپاہیاں منا اے نہ گوشتا کہ پلانا ودا بیا۔ گوشتی ترا بادشاہ لوٹی۔ ما وتی تبا اتکگاں، بادشاہ چارے مرد دانائیں مردے، مرد گپ ہبراں شریں۔ مردا گو نی تی کیس اشیں، سجی کساباں تی واسطہ شکایت آرتا۔ تو اے مردم جان روزگار پلتا۔ گوشتی واجہ بادشاہ تو پرے گپا منا ملوٹتے۔ تئی اے کسابانی لوگ ہمے دیں، من مہمانیاں، ما ادا گوشت کم نیادا بہا کنگایاں شراں، ما تی طرف لاپ ورگایاں، ادا نشتا لوگ مطلب لوگا چلائینگایاں، دگہ کماشے منا ہمراہیں، ما دوئیں لاپ ورگائیں، برابریں۔ ایشان چون پورا نہ کن، گران نیادا دئیگا۔ ای و گنتر گران پروشیں مردماں، ایشان تئی رعیت پریشان کتا۔ منا کہ من کم نیاد دئیگا، منا اینچو زر بچگیں، ایشان و گیشتر بچی۔ ایشان بایدیں کمترا بدن، تو بایدیں ایشان سزا بداتیں۔ بادشاہ چارے مرد گپ برابر ہم۔ گڑا واجہ بادشاہ مردارا عزت دا، شرف دا، مردارا موکل کے، مردارا را دا، برو واجہ تو بجائے وتی گپا۔ مرد سوداگری ہیں، کماشے حال ہونی ملک و دماغاں پرشتا کہ کماشے نہیں۔ غضب اے مردمانی علاج سک زبر ہیں، اشی کر ہر چوڑیں بیمار، ہر چوڑیں نادراہ کہ آئے گا ہاں، اے نادراہانی سجیں علاج کنگا ہیں۔ بزاں نہ کنے بادشاہ جنکی ہوں نادراہیں ہا۔ یا بادشاہ نادراہیں جنکی، بادشاہ حالا گے۔ بادشاہ واجہ چیشن قاصد پرکو ہمیشتی کسابا بیارے، کساب کرے سپاہی شتاں کہ بیا کہ بادشاہ جنک نادراہیں۔ تو سے بادشاہ جنک نادراہی ہے۔ بس تو بندہ کہ بیماری چی، اسی جنک گپ نہ کن۔ زبانی بندیں۔ اچھا۔ او۔ شریں گڑا کماشا گو، جنکا کہ گپ بہ پرمائی۔ گڑا بادشاہ چیز گوشتی، بادشاہ ہمے جنکا ہمائی گوما سانگ داں۔ گوشتی، من و سانگی ءَ شتگ انی۔ من و سانگ کٹا شتگ آں۔ منی گوما اے جنک ءِ علاج نہ بی، بلے ہمے کساب کہ مردے کسابی شمے ہلکا نامداریں، اے کساب اشی علاج کت کن۔ ہاؤ۔ اے کساب اشی علاج کت کن۔ واجہ گڑا اے مردم سپاہی شتاں، بادشاہ گوشتے، بادشاہ گو کسابا توار پر کنے۔ کسابا لوٹائیں۔ ہو، وڑا زان شی علاج ہے کہ جنک، واجہ کساب لوٹائیں بی کساب ات۔ ہمے بادشاہ کرا۔ کساب کہ سر بی، اودا گڑا کسابا بادشاہ گو کہ بیا منی جنکی چو گپ نہ کن، تو گپی پرمات کنے۔ گوشتی من گپی پرمات کناں، بلے تو گپ پرمائے گا ابد چی دے، مطلب جنک دی گپ بکن۔ چم جنک کے جندا دیانی۔ مرد و گنوک بی نا۔ مرد گنوک بی، مرد و من گپی پرمات کناں۔ گپی پرمات کناں، دومی ساعتا مردا ہمے گپ یات ات، اڑے منی و کماش گوما قولیں کہ ہر مطلب کاری ءَ پیش من ترا جست کناں۔ من و کماشار جست نہ کتگ، گوشتی واجہ مرچی من موکل بدے۔ ما رواں باند شپ کائیں تی جنک ءَ وڑے کناں۔ شوق کماش کرا گوشتی کماش منا پہل بکن۔ من چوشیں چوشیں ردی کتا، کماشا گو اے ردی تو انی کتا، دیم ترا حیالا بدار۔ منی گون تو قولیں۔ سئیں قولانی سرا ترا مدام پابند بوگی۔ گوشتی کہ تو، گوشتی چون بکنانی؟ گوشتی اشی توجیل منی کرا آ، کماشا کشی چلیمی۔ چلیمی داتے مردارا۔ مردارا چلیمی داتے، گوشتی چلیما بزیر۔ اے چلیم کہ تو اشیا بزیر برو ہمودا شپا بنند۔ سٹ ما سٹ کن۔ سجہیں شپا اشیا کش ہمودا پر بادشاہ پرما بلی آسی نہاریں۔ ہمودا روکو کن۔ اب گو آسا مرگا میلے، پر بیگا میلے تی دکے، بلے اش کریں تو کش بس۔ اگاں بادشاہ ترا انگو آں کو جا گپ بجاں، وہی چلیم وت گپ کن، من گپ نہ کناں۔ گڑا واجہ مردا انچو کہ مردا وتی چلیم مارا زو، اودا آس روک کنگ بی، بادشاہ، امیر، گزیر، مردم نشتگاں، بادشاہ جنک اودا بشانگی توکائیں، تسرا نندوکیں۔ اے مردم واجہ گپ چیشنت کہ مردا وتی چلیم مارا سٹ ما سٹیں، سٹ ما سٹیں، سٹ ما سٹیں۔ بادشاہ شپ پاس گوزان نا، بادشاہ آخری وابا کہ بادشاہ چارے۔ بھروسہ نہیں، من واب بکپاں، اے مرد بوشی جنکا گپ کتا۔ اے دگہ مصیبتے بی نا۔ نی عقل کو بچکار گوشتے، بچک، ترا ما انچو شپ واسطہ دا چلیم کشگا نہ لوٹائینتا۔ ترا ما دا اے جنک درہ کنگ واسطہ لوٹائینتا۔ تو شروع کتا چلیم می بند نہ کنی، سوبی کر کر ریچے رے ترا را۔ شی کہ واجہیں، بزاں کہ بچکا اشارہ کو چلیم میں نیما۔ چلیم واجہ گپا لگ گئے۔ چلیما گو بادشاہ، تو بادشاہی ہے، بلے تو منی اے مرد کہ منا کشگا، اے منی واجہیں بادشاہ ہیں۔ تو واجہیں بادشاہ چوش گوشتہ نہ کنے۔ تو گڑا گوشدار گپے، گوشدار قصہ ہے۔ گوشتی بادشاہ، یک قصہ ایشیں کہ یک مردے استا پالوان ونگی نام تے۔ پالوان ونگی تمرد و بلائیں پالوانی یا اشی دیما ہچ کسا اوشتات نہ کتگا، انچیں پالوانی یا۔ اشیا مردم او اے ہلک و ناما برابرا دگہ پالوانی استا پالوان کرکی۔ پالوان کرکی حالا گتگا کہ پالوان ونگی نامی چوشیں او پالوانی استیں۔ گڑا واجہ ونگیاں حالا گتگا چوشیں پالوانی یا۔ ونگی ءَ واجہ قاصد پر کتگا کرکی ءَ را کہ من گون تو کایاں بندے مڑاں۔ من چاراں باریں تو چونیں پالوانی ئے۔ گڑا گوشتی بادشاہ قصہ ءَ گوشدار۔ ونگی شو کرکی کرا ہمودا مڑ و جنگ ءَ۔ کرکی کار اشا، کرکی ہر وقتا جنگلا کہ شتگا، اشی ءَ جنگلا ہمیچو دار برے بڈا کو آؤ، ای سجیں میتگ ءِ مردماں جنینان بس بیتاں پہ کنورا۔ ہمیچو دارے آورتگ، انچیں بلائیں پالوانی ءَ۔ گوشتی کہ ونگی شو کرکی کرا جنگ ءَ، گڑا کرکی کرا کہ اودا سر بی، لوگ ءَ کرکی بلکیں ہمودا کرا مہمان بو، آیاں عزت دا، شرپ دا، کار دا، گڑا دیکھے کرکی ات، کرکی ءَ گو گوشتی، ترا گوں من بندے مڑگی ایں؟ بند مڑگ ءِ واسطہ ضروری نہیں، ما ادا من تو شہرا بند بہ مڑیں۔ من و تو کہ استیں جنگلاں اوں مڑت کنیں۔ ادا مخلوق بی کار بی کوکار و چیوائے بی وشیں گپے نہیں، من تو شہرا تو تارا چکاس باریں چماں گیش ئے گئے نہ۔ پہ گڑا پالوان ونگی و کرکی دوئیں ہمراہ بیتاں۔ رایا روگا اتاں شا ڈیکوا گوں بلکیا۔ بلک شانی ہمراہ بی نیم سفر اشتاں، بلکا گو شما پہ ہیرے گوشی ما چوچو بند مڑگے روگا ایں۔ گوشی شما بند مڑگے روگا ئے، منا وتی نماسگ کرا روگی، منی نماسگا 4000 ہر گون ایں۔ ہاو۔ 4000 ہرے گون۔ او، منا وتی نماسگ کرا پجگی، شما وتی بندا ہمدا بمڑے۔ ادا۔ گوشتی واجہ، بلک ادا بند مڑگ بیت نہ کن، بلکا گو بند مڑگ بی۔ دیر مدارے کہ منا زوت روگی وتی نماسگ کرا۔ بلکا واجہ وشی دستارا وتی کسے چو پچ کو، ونگی و کرکی دوئیں اناریں پہلوان بلک دست سرا در کپتا۔ آ۔ دوئیں ہمودا واجہ مڑتاں، مڑتاں، مڑتاں کار بیتاں نی۔ بلک پریشان آ، یہ ونگی و کرکی توکا یکی مکپی میں ہرا چیر متری۔ بلک بزاں نماسک پریشان آ۔ بلک نماسک وتی لچان کشت سجیں ہراراں۔ لچاکو۔ لچاکو۔ لچاکو واجہ۔ ہرار کہ لچاکوتے، یک کرے چمودا چن لگوشت۔ ہر کہ لگوشت، ہر درکگا بیا بادشاہ جنک چم توکا بکپ۔ آ۔ بادشاہ جنکا وتی مولدارا عقل کو کہ مولد بیا منی چما بچار، پورا چما چیزے پشی چیزے کپتا۔ کیا گو بادشاہ جنکا گو، من چما، مولد منی چما بچار، منی چما چیزے کپتا۔ مولدا واجہ چمارا چوشیں کو، او ہرے کپتا وا، مولدا ہرار کشے جلا دور دا۔ گڑا گوشتے چلیما گو، توے بادشاہ بگوش، اشانی توکا زورامند و پہلوان تر کیا؟ بادشاہ، ہمے بادشاہ کہ نندوک بادشاہ گو بلکا کہ وتی دست دلا اے نہاریں پہلوان ونگی و پہلوان کرکی کستیں میڑیں تنتے۔ او بادشاہ جنک ہمدا گپا لگے۔ بادشاہ جنکا گو، منی واجہیں پت، کمال بلکے نیا، کمال بادشاہ جنکے گا کہ اے نہاریں ارے وتی کوس توکا جاگہ دا و گوشتی کہ بچے کپتا۔ اے نہاریں جنک واجہ گپا لگ گئے۔ چلیما گو، اے بادشاہ، بچار تی جنکا گپ کو، نی ترا شرطا بو۔ نی ہرچی منی واجہ ہارا سانگا بھی دیے، واجہ اندگی روچا گوڑا شن سسٹم ٹھینک بھی، اندگی روچا واجہ نکاح دیگ بھی برابر بھی۔ نی ٹکریش مدت و وعدہ بچک ہمدا نشت۔ گڑا کماشا گو کہ نی منی تی وعدہ اتکا، من تو بریں وتی ہلکو ملکان نیما۔ او کماشا بچکار گو گوشتی، تو چونکاں برو 10 اشتر، ازائک اشترے گوں دو لچا کستیں لڈو بیار۔ گوشتی، کماش مئے وہ بار، اے جن لوگانی بار بہ باں، ہرے یا دو ہر، یا اشتری باری یا چہ گیشتر نہ باں۔ اے 10 ما ہر چیں گوشتر چون کنیں، گوشتی من تو دومی شرط منی یاد انت ترا، من ترا گوشتا ما ہرچ کہ کارے کناں ترا جست کنگی نہیں۔ ترا کنگی وجہ مرچ کانچو کو شو گلگے کرایہ سرا زو آؤ، اشیا یک اشتریا وتی جند سامان و کماشے و وتی جنین سامان لڈتاں، بادشاہ کرا اجازت کے وجہ۔ اے رادگ بوتاں، شتاں، شتاں، ہمودا کہ ہما زرکئیری چیرا کہ ملتگ اتاں، ہمودا سر بیتاں۔ اودا سر بیتاں، گوشتے کماشا گو، گوشتے، منی سیمی گپ ترا یاد ایں؟ کجام گپ؟ ہما گپ کہ ترا ہر چیزے ترا رسی نیم کنگی، منا رسی نیم کنگی۔ بیا نیم کنی، وجہ مرداں حساب شروع کو۔ مال و کار درو نیم کنگ بیتاں، کار بیتاں۔ گوشتے کماش من درو نیم کتاں، گوشتے درو نہ کتگاں تو۔ او۔ یکے انگا ہا۔ ہا چی؟ گوشتے آئی جنینے۔ چی ہے؟ کماش جنین چون نیم کنگ بی؟ گوشتے تو منا قول داتا ترا نیم کنگی۔ نیم نبی، چی کنگی؟ گوشتے کماش تو ای سجیں مال و دولتاں بزیر، سجیناں بزیر، ای جنین منا بدے۔ من زیرانے۔ نیم و نبی کماش اگو نیم کنی بچ کہ وجہ طبیعت خراب بی، بچ کا زہم مار کشے جنک کارا۔ کپ کو۔ چی کماش کپے تے کپے منی۔ او، مالو نیم، جنکو نیمے۔ کماشا گو، گوشتی جنکا جوڑیں۔ جنک چون جوڑینگ بی؟ جنک من بیچے دو تل کتا، گوشتی ترا کار نہیں تو بس جوڑے جوڑینگ واپینی۔ اے وجہ جوڑینگ واپینگ بی کماشا لاتے ہمدا دوا موا لاتے چکا ریت۔ ایزرانی ہمیں دچ کے چانٹی برے جا۔ جنکا وجہ جت چشگے۔ جنک پادت۔ جنک گوں چشگا پادت۔ گوشتی مرد گپ قولے بیتا۔ اے سرجمیں مال و دولت تئیاں، اے جنک تئیاں، اے جنین تئیاں، اے درت تئیاں۔ گوشتی، اے سجیں زانے چیئے بدلاں؟ او۔ کشتی وتی پیلگا چیں دونگان۔ گوشتی، اے تئی پتے بار کتگیں ہما دوئیں نگنانی عوضاں۔ ہما دوئیں نگنانی عوضاں کہ ترا رستگاں۔